بسم الله الرحمٰن الرحيم السلام عليڪم پيارا ساٿيو دوستو توهان جي خدمت ۾ سلام هجي اميد ته خوش باش هوندا اڄ اسان وري هڪ نئين قصي سان توهان جي سامهون پيش ٿي رهيا آهيون. اميد ته توهان کي پسند ايندو. ڪنهن ڳوٺ ۾ هڪڙو غريب شخص رهندو هو. مسڪين هيو. گهر ۾ زال هيس ۽ ننڍڙا ننڍڙا 12 ٻار هيس. هيو غريب، هيڏو عيال. وقت ڏاڍو هن غريب جو ڏکيو گذرندو هو. پئسي ڪمائڻ لاء گهڻا مٿا هڻندو هو، پر بس ڪو هن غريب جو نصيب اهڙو هيو، معنيٰ ائين بس پيٽ ڀرڻ جيترو هن کي ملي پيو، مڙئي ڏکيو سکيو وقت گذاري پيو. وقت ڏاڍو ڏکيو پيو گذريس. صبح کان شام تائين ائين سمجهه ته هن جا ٻار ويچارا پيا مانيء جو انتظار ڪندا ها ته هاڻي بابو ڪيڏي مهل اچي جو ڪمائي اچي ته کائون. هڪڙي ڏينهن هي ويچارو ڪاٺيون ويو جهنگ ۾ ڪرڻ. ڪاٺين جي ڀري ٺهيائين، کڻي رکيائين مٿي تي، نڪتو شهر ڏي وڪڻڻ جي لاء. ٿورو اڳيان آيو ته هن کي ٻه بدمعاش ڦورو ڦري آيا. هن کي چين ته اهي ڪاٺيون اسان کي ڏي، اسان کي کپن ٿيون ڪاٺيون اسان کي. هن چيو ته مان کپائڻ لاء کنيون آهن، سو توهان جي وٺو ته مون کي اهي کپائڻيون آهن، شهر به کپايان توهان جي وٺو. هنن چيو ته نه پئسا ڪونه ڏينداسين، اسان کي ڪاٺيون کپن. سمجهي ويو ته ڪي بدمعاش آهن، لوفر آهن. هيڏي هن ويچاري نهاريو ته ڪا دانهن ڪوڪ ڪيان ته ڪو ڇڏائي، پر ڪو ماڻهو هن کي ڏسڻ ۾ نه آيو. هنن گهڻو زور رکيس، آخر زوري هن غريب کان اها ڀري ڪاٺين جي کسين. ڪاٺيون کڻي اهي ته هليا ويا. هي ويچارو پريشان ٿي اتي ئي ويهي رهيو. سوچي پيو ته هاڻي اڄ ڪاٺيون به ڪونه ٿيون، سڄو ڏينهن ڪاٺين ۾ ٿي ويو، اهي کڻي وڃان ها ته ٻه رپيا ملن ها ته ڪو سودو سامان وٺان ها، هاڻي اهي به ڦرجي ويون، هاڻي اٽو ڀاڄي ڇا مان وٺندس؟ هي ويچارو انهيء سوچ ۾ ويٺو هو، دل ۾ پيو چئي ته ڀلا مان ڪهڙو ته نڀاڳو آهيان، مون کان ڇا ٿيو آهي، ڀلا ٻيا به ته رب جا انسان آهن، انهن جو وقت ڪيئن ٿو گذري، منهنجو وقت ڇو ٿو ايڏو ڏکيو گذري، ڇو مان اهڙو نڀاڳو ٿيو آهيان. هن اهو جو پئي ڀڻڪيو ته ائين هن جي ڪن تي آواز آيو ته ويچارو غريب مسڪين، ويچارو غريب مسڪين. آواز جو ٻڌئين ته ڪنڌ مٿي ڪيائين، ڏسي ته هڪڙو فقير بيٺو آهي. انهيء چيس ته مان ڏٺو تنهنجو لقاء ڏٺم، جنهن کان تون هي دانهون پيو ٿو ڪرين، اهو سڄو مان لقاء ڏٺو آهي. هي جيڪو پنهنجو تون حال پيو ٿو ڪرين، اهو به مان تنهنجو ٻڌو آهي. چيائين، پوء فقير مون سان ڇا آهي؟ مان کان ڪهڙي غلطي ٿي وئي آهي؟ ڇا آهي جو مون کي نڀاڳ لهي ئي ڪونه ٿو؟ سڄو ڏينهن ٿو لوڙيان. هاڻي اڄ ته انهي ۾ پريشان هوس ته هاڻي ڪاٺيون به ڪونهن ته ٻچا ته بک تي هوندا. غريب آهيان ڪير اوڌر به ڪونه ٿو ڏي. الائي منهنجي نصيب ۾ ته ڇا آهي. هن کي هن فقير چيو ته با تون توکي کپي ته جنهن پٿر تي تنهنجو نصيب لکيل آ اهو وڃي ڳول. مون کي لڳي ٿو ته اهو هيٺ زمين تي پيو آهي. تنهن جي ڪري تنهنجو نصيب جيڪو آهي نه سو خراب آهي. مون کي لڳي ٿو ته تنهنجو پٿر جيڪو آهي نصيب وارو اهو زمين تي پيو آهي. اهو پٿر وڃي ڳول جنهن تي تنهنجو نصيب لکيل آهي. هن چيس هاڻي مون کي ڪهڙي خبر اهو پٿر ڪٿي هوندو. فقير چيس ته ڀاء اتي ئي هوندو جتي سڀني جي نصيبن جا پٿر پيا آهن، اتي تون وڃي پنهنجو ڳول. هن چيس ته مان ڪيئن ڳوليان، مون کي ڪٿان لڀندو؟ فقير ائين طرف اولهه ڏي ڪري ۽ هن کي چيائين ته ڀاء اهو رستو وٺي وڃ، هلندو وڃ، هلندو وڃ سڌو. نيٺ هڪڙي وڏو اچي جهنگ ڏسندين، وڏي جهنگ ۾ وڃي پهچندين. ان جهنگ جي وچ ۾ هڪڙي وڏي ڍنڍ آ، وڏي پاڻيء جي ڍنڍ آ. ان ڍنڍ ۾ ڏسندين ته وچ تي هڪڙو ٻيٽ آ، معنيٰ دڙو آ سڪيء جو ان ڍنڍ ۾. انهيء ٻيٽ تي سڀني ساهه وارن جي نصيبن جا پٿر رکيل آهن. وڃي اتي پنهنجو پٿر ڳول. اهي فقير کي دعائون ڪيون، چي هاڻي گهر ڪهڙو وڃان، ڪهڙو منهن سان وڃان، ڀلا هاڻي الله ڏيندن، نه ته پاڙي پتي مان وٺندا يا بکيا ڏکيا سمهي پوندا، مان وڃان ٿو هيڏي. گهر وڃي ڪيان به ڇا؟ فقير جو ڏس وٺي هي هليو. هل هلان هل هلان ٻه ٽي ڏينهن کي پنڌ ۾ لڳي ويا. اهڙو ڪو جهنگ ئي هن کي سامهون نه پيو اچي جيڪو فقير هن کي ڏسيو. سڌو ئي سڌو، سڌو ئي سڌو. هڪڙي جهنگ ۾ هي آيو، ننڍو ننڍو ٻيلو هجي ائين. اتي ڏٺائين ته هڪڙو اٺ آ. ان جي مٿان خرجينيون ڀريل آهن، ٻه وڏيون، سون جون ۽ هيرن جواهرن. اهو اٺ ۽ جيڪو اهو سامان هيو، ڪنهن نواب امير جو هيو. اهو ڪو ويو پئي ڪنهن ٻئي ملڪ سفر تي. هڪڙي صبح جو نواب جا نوڪر اٺ سامان سان لڏي منزل ڏانهن روانا ٿيا. انهن مان هي هڪڙو اٺ هنن کان پوئتي رهجي ويو. هنن کي ان جي خبر ئي ڪانه پئي. اٺ کي به رستي جي خبر ڪانه هئي. سو 12 سال اٺ کي ٿيا هن جو ان جهنگ ۾ پيو ٿو رلي. اتي ئي پيو ٿو ڦري. ته من مالڪ اچي، من مالڪ اچي، اتي ئي پيو ٿو ڦري. ڳوٿريون به ساڳيون ٻڌيون پيون اٿس، ڪرن به ڪونه ٿيون. اٺ هن کان غريب کان پڇيو ته تون وڃين ڪيڏي ٿو؟ هن چيس ته يار مان وڃان ٿو پنهنجي نصيب جو پٿر ڳولڻ. ته ڏسان ته مان سان مان ڇو اهڙو غريب آهيان ۽ منهنجو نصيب ڇو اهڙو خراب آهي. اٺ چيس، تلاهه ڪندو توکي پنهنجو پٿر ملندو، پر يار ڀلائي ڪري جي اتي وڃين نه ته اتي اهڙو ڪو پٿر ڏسجان منهنجي نصيب جو. چئين ٿو نه ته سڀني ساهه وارن جا اتي پيا آهن ته منهنجو به ڏسجان ته مون کي چئو سڄا سارا 12 سال ٿيا آهن، هي سون جون ڳوٿريون کنيون گهمندو ٿو پيو ته سڄو وقت ڪٿي ويهان به ڪونه ٿو. بس جيڪو اهو بيٺي ئي ڪٿي کاوان ٿو ته کاوان ٿو. نه آرام آ نه ڇا. منهنجي اها جند ڪڏهن ٿي ٽٽي. هن غريب شخص چيس ته ٺيڪ آ مان پڇا ڪندس. هليو اڳتي. هلندو هلي هلندو هلي سامهون هڪڙي ندي آيس، درياء. هاڻي اها ندي ڪيئن ٽپان؟ فقير ڏسيو ته سڌو رستو وٺجان، ندي ڪيئن ٽپان؟ ائين خيالن ۾ بيٺو هجي ته هڪڙو وڏو واڳون هجي، اهو هن جي سامهون پاڻيء مان منهن مٿو ٻاهر ڪڍي. مٿو ٻاهر ڪڍي هن ڏي نهاري هن کي چئين ته مسافر تون وڃين ڪيڏي ٿو؟ هن غريب چيس ته مان وڃان ٿو پنهنجي نصيب جو پٿر ڳولڻ. ته مان پڇانس ته مون سان هيء حالت ڇو آهي؟ واڳونء چيس، هاڻي تون، مان سمجهان ٿو تون منجهيو پيو آهين، توکي وڃڻو آهي پرين ڀر. مان توکي پاڻ تي کڻي توکي پار پهچايان ٿو، پر پوء منهنجو هڪڙو ڪم ڪجانء. چيائين، چئه. چيائين، اهو آهي ته اتي وڃي ته منهنجو پٿر به ڳولجان، پڇا ڪجان ته مون کي 12 سال ٿيا آهن، مون کي پيٽ ۾ سور آ، مون کي پيٽ ۾ سور ڇڏي ڪونه ٿو، ڇا ڪيان؟ هن چيس ته ٺيڪ آ، مان اهو پڇا ڪندس. واڳون هن کي پنهنجي پٺيء تي ويهاريو. واڳون ترڻ لڳو، هي وڃي درياء جي پرين ڀر لٿو. وري هل هلان هل هلان، سامهون هڪڙو شينهن مليس. زمين تي پيو هجي، زمين تي پيو هجي، ائين ٽنگون ٽيڙي. ويجهو آيو ڏسي ته ان کي ڪنٽو لڳو پيو آهي پير. هي سمجهي ويو ته ان ڪنڊي جي ڪري ويچارو ڪريو پيو آهي. هن چيس ته مان تنهنجو ڪنڊو ڪڍان. شينهن چيس ته تنهنجي ڀلائي، پر مان سمجهان ٿو تون منهنجو ڪنڊو ڪڍي ڪونه سگهندين. بس يار مان پنهنجي ڏوهن جي سزا ٿو کاوان. هڪڙي ڏينهن هڪڙو ڪو الله لوڪ فقير هيو، ويچارو ٽپيو پيو هيو، سو منهنجو ته ڪم آ کائڻ، مان ان کي کائڻ جي لاء کڻي ان جي مٿان ڏنو ٽپ. فقير ته بچي ويو، پر منهنجو پير وڃي هڪڙي وڏي ڪنڊي تي پيو، جيڪو زمين ۾ اصل کتل هو. سڄو سال ٿيو آ مان کي انهي عذاب ۾. سمجهان ٿو ته اهو نه نڪرندو ته مان ته مري ويندس. هن ويهي ان ڪنڊي ڪڍڻ جي گهڻي ڪوشش ڪئي، وڏا زور ڏنائين، پر ڪنڊو هي ڪڍي نه سگهيو. هي جو زور پيو ڏئي ته شينهن سور کان دانهون پيو ڪري. هن کي چيائين، بس ڇڏيس، توکان نه نڪرندو. ٿي سگهي ٿو ته منهنجو نصيب اهو هجي ته مان انهي سور ۾ مران. هن چيس، جي يار مان به پنهنجو وڃان ٿو نصيب جو پٿر ڳولڻ، پوء ڀلا الله ڪندو مان اتي وڃان ٿو، پوء مان تنهنجو به پٿر ڏسندس ته اتان پڇا ڪيان ته تنهنجو سور ڪيئن لهندو، اهو ڪنڊو ڪيئن نڪرندو، تنهنجي نصيب ۾ جيڪو جو اهو ڪنڊو لڳل آ ته اهو ڪيئن نڪرندو. تيسين شينهن کي ڇڏي نڪتو اڳتي، هلي هليو هليو هڪڙو وڏو جهنگ سامهون آيس. چار ڏينهن پورا ٿي ويس ان جهنگ ۾ هن کي هلندي. چار ڏينهن پورا هن کي ان جهنگ ۾ ٿيا. دل ۾ اندازو لڳائين ته پڪ هي اهو جهنگ آ جنهن جي لاء مون کي فقير چيو ته وڏو هڪڙو ٻيلو ٿيندي، وڏو جهنگ ٿيندي. پر هي جهنگ کٽي ئي ڪونه ٿو. پڪ هي آ اهو جهنگ. جي هي جهنگ آ ته پوء هن جهنگ ۾ ڍنڍ به هوندي. هيڏي هوڏي نهارڻ لڳو. ائين پري کان هن کي ان جهنگ ۾ ائين پاڻي جا تجلا ڏسڻ ۾ آيا. ڍنڍ ڏٺي. ڏاڍو خوش ٿيو ته منهنجو پنڌ سجايو ٿيو. ويجهو اچي بيٺو ڍنڍ وٽي. هن چيس ته ڍنڍ ۾ اٿئي ٻيٽ. هيڏي هوڏي نهاري، برابر ڍنڍ به وڏي هئي، پر هن چتائي ڏٺو ته هن کي ڏسڻ ۾ آيو ته برابر وچ پاڻيء ۾ هڪڙو دڙو ڏسڻ ۾ هن کي آيو. هاڻي هن کي پڪ ٿي ته هي اها ئي جاء آهي، جنهن جي مان ڳولا پئي نڪتو. مون کي جنهن جو فقير ڏس ڏنو. هاڻي وڃان ڪيئن هيڏي؟ هيڏي هوڏي انهي ڍنڍ جي ڪپر سان، هر هيڏي هر هيڏي. ائين اوچتو ڏٺائين ته هڪڙي ننڍڙي ٻيڙي بيٺي. ٻيڙي بيٺي آ پر ٻيڙيء ۾ ونجهه به پيو. چيم بڙا واهه جو ڪم ٿي. چڙهيو ٻيڙيء ۾، ونجهه هڻڻ لڳو. هل هلان هل هلان هل هلان نيٺ ڪجهه ٽائيم ۾ اچي انهي ٻيٽ تي پهتو. ٻيٽ به ڪو وڏو هو، ميلن ۾ ڪو ٻيٽ هيو. هاڻي هي پٿر ڳولڻ لڳو ته ڪٿي آهن اهي پٿر. ٿورو اڳتي هليو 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 هليو، ها بڻا ها، هڪڙي وڏو ميدان، سڌو ميدان هجي، اتي ڏٺائين ته ائين پٿرن جا ڍڳ پيا آهن، کتا پيا آهن پٿر. ڪي ننڍا آهن، ڪي وڏا آهن، ڪي اڀا بيٺا آهن، ڪي وري زمين تي ڪريا پيا آهن. اهو ڏسي دل ۾ هن چيو ته ها ڀڻا فقير واري ڳالهه صحيح آهي. منهنجو نصيب پڪ ئي جيڪي ڪريا پيا آهن هيٺ نه پٿر، منهنجو نصيب به انهن مان ڪنهن هڪڙي ۾ هوندو. جنهن جي ڪري مان ههڙو ڪنگال ۽ غريب آهيان، ڪا منهنجو ڪم سڻائو نٿو ٿئي. بيهي پٿرن ڏي ڏسڻ لڳو. اڙي هي ڇا، پٿر ته سڀ هڪ جهڙا. هاڻي ڪيئن خبر پئي؟ ڏسان ڪو نالو؟ نه، ڪنهن پٿر تي نالو ڪو، ڪا نالو ڪا نشاني ڪا به نه. هاڻي ڪيئن لڀي؟ پٿر مون کي ڪيئن لڀي؟ هاڻي ڇا ڪيان؟ پٿر ته پيا آهن، فقير وارو ڏس به صحيح ٿيو. هڪڙا اڀا پيا آهن، هڪڙا ڪريا پيا آهن. فقير جو ڏس ته صحيح ٿيو، پر هاڻي مون کي ڪيئن خبر پئي ته منهنجو پٿر ڪهڙو آهي؟ هل، اجايو هيڏو پنڌ ڪيم، هاڻي ڪم به نه ٿيو. مان پٿر پنهنجو ڪيئن سڃاڻي؟ ان سوچ ۾ ويهي رهي. پٿر پيا گهڻا، هاڻي ڪيئن خبر پئي؟ ويٺي ويٺي برابر ڪو منهنجو نصيب ڦٽل آهي. هتي به آيس پر فقير اهو مون کي نه ٻڌايو. برابر ڪو منهنجو نصيب ڦٽل. ويٺي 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 هاڻي ماڻهو ڇيڻو به ڪونه هجي جنهن کان پڇان. ان کي سج لڳي ويو هتي. سج لٿو ۽ ڏٺائين چنڊ به نڪتو. چنڊ جو نڪتو، چنڊ مٿي ٿيو، چانڊوڪي ٿي. ائين اوچتو هن وري پٿرن تي ڏٺو ته چانڊوڪي جيئن ته پٿرن تي پئي پئي ته هن کي ڏسڻ ۾ آيو ته پٿرن تي ڪجهه لکيل آهي. معنيٰ سج جي روشني تي ڏسڻ ۾ نه پيا اچن، چانڊوڪيء ۾ اهي اکر ڏسڻ ۾ پيا اچن. هن ڏٺو ته پٿرن تي ڪجهه لکيل آهي. هاڻي آيو هر پٿر تي نالا لکيا پيا هر پٿر تي نالا لکيا پيا اچن. اڀن ڏي نهاري ئي ڪونه پيو. هن کي اهو ته منهنجو فقير ٻڌايو آهي ۽ مون کي به لڳي ٿو ته منهنجو پٿر ڪريل آهي. جيڪي ڪريل هيا انهن کي پئي ڳولي. ائين ڳوليندي ڳوليندي هڪڙو پٿر پيو هو، ڏسي ته انهي تي هن جو پنهنجو نالو لکيو پيو. هن جو پنهنجو نالو، پيء جو نالو، هر شيء لکي پئي. پٿر جو ڏٺئين ڏاڍو خوش ٿيو، ڏاڍو خوش ٿيو. دل ۾ چيائين ته هي آ منهنجي نصيب جو پٿر. ها، هاڻي هٿي ڪو ٿيو. پٿر هٿ ۾ کڻي، گوڏا کوڙي، اهو پڙهڻ لڳو. پٿر تي لکيل هو، اهو پڙهڻ لڳو. هي جو پڙهي پيو ته هي پريشان ٿي ويو، حيرت ۾ اچي ويو، اڙي هي ڇا؟ پٿر تي سڀ ڪجهه هن جي ڄمڻ کان وٺي جو احوال لکيل هو پٿر تي. جيڪي جيڪي هن ڪم ڪيا، جيڪي جيڪي اڄ ڏينهن تائين ڪم ڪيائين، اهي سڀ پٿر تي لکيل هجن. پڙهي پيو، پڙهندو وڃي، پريشان ٿيندو وڃي، سڄو ان پٿر تي اهو لکيل هو. پر ايتري قدر جو اهو به لکيل هو ته تون هتي ايندين. اهو به پٿر تي لکيل هو. وري پٿر جو ٻيو پاسو ڦيرائين ته ڀلا ڏسان ته ايڏانهن ڇا لکيل آهي. هيس ته هيس تائين جو آ جو مان هتي آيو، اڳتي جو ڇا آهي؟ پاسو جو ڦيرائي ته ان تي ته وري ڪجهه به لکيل ڪونهي. وري پٿر کي هيڏي هوڏي اڇلائي ڏٺائين ته ها برابر پٿر جي پاسي ۾ لکيل هجي. ان ۾ لکيل هو شينهن جو، جيڪو شينهن کي تڪليف هئي، واڳونء جو، جيڪا واڳونء کي تڪليف هئي، ۽ جيڪو اٺ جو، جيڪو اٺ 12 سال ٿيا هئس برپٽ ۾ پئي رليو، ته انهن جي مدد ڪيئن ڪري، ان جو سڄو احوال لکيل هو. اهو به پنهنجي نصيب واري پٿر تي لکيل هيس ته جلد ئي تون دولت وارو ۽ آرام آسائش وارو ٿيندين، تنهنجا اهي ڏک سور ختم ٿي ويندا. ايتري ۾ چنڊ به اڳتي هليو، چنڊ جي چانڊوڪي پٿر تان جو ڍري ٿي ته هي پڙهي نه سگهي. دل ۾ چئي ته هل بس اهو ئي کوڙ آ، ڀلا اها اميد ته آهي نه ته هاڻي غربت ختم ٿيندي. هنن جو ڪم به ٿيو ۽ مون کي به خبر پئي ته منهنجي غربت ختم ٿي. بس هاڻي وڌيڪ ڳجهه کي ڪونه ٿو ڏسان. جيڪو ضروري هيو مان اهو پڙهي ڇڏيو. بس اها ته ڀلا خبر پئي نه ته هاڻي سک جا ڏينهن آهن. ۽ وري جي نڀاڳ ڪو لکيل هجي ته ڀلا سٺو آهي ته ان جي مون کي اڳواٽ خبر نه هجي ته چڱو، نه ته ڀلا سکيا ڏينهن به منهنجا ڏک ۾ وري ڳڻتين ۾ گذري ويندا ته هن ڏکن کان پوء وري سکن کان پوء وري ڏک اٿئي، تنهن جي ڪري بس صحيح آهي، اهو ئي منهنجي لاء ڀلو آهي، نه خبر هجي ته اها ڀلي آهي. هاڻ ڪاڏي وڃي، رات اتي ئي ٻيٽ تي رهي. صبح جو سج اڀريو، منهن تي پيس سج جي روشني. اٿيو، ساڳي ٻيڙي ڏٺئي ته بيٺي آ. چڙهيو ٻيڙيء تي. ونجهه هلائي ٻيڙي کي اچي پهتو ڪپر تي. هاڻي دل ۾ به ڏاڍو خوش هو. دل ۾ به ڏاڍو خوش هو. اميد پاڻ کي به مليس. هنن جا به ڪم ٿيا. ڇو جو رحمدل هيو ته چئي پيو ته ڪنهن جو ڪم ٿئي. هنن جا به ڪم جو ٿيا ته اها به خوشي هيس ۽ پنهنجي به هن کي پڪ ٿي ته هاڻي منهنجا ڏکيا ڏينهن ويا. بس وڃڻ وارا آهن منهنجا ڏکيا ڏينهن. هاڻي الله ڪندو ته ڏينهن سکيا آهن. هاڻي منهنجو ڀاڳ ورندو. هليو، ٻيڙي تان لٿو، هليو، سڌو آيو اتي شينهن وٽ، جتي شينهن کي ڇڏيو هئائين. شينهن هن کي ڏٺو، چيائين ڀلا جلدي موٽي آئين، جلدي موٽي آيو آهيان، پر اهو آهي ته تنهنجي منهن ۾ مڙئي مرڪ آهي، لڳي ٿو ته تنهنجا ڪي نصيب هاڻي ڦرڻ وارا آهن. توکي پنهنجو پٿر مليو آهي ۽ ڪا خوشخبري ملي اٿئي، تنهنجي منهن مان لڳي ٿو. هلو ٿا، ڀلا منهنجي لاء ڪا، مان ياد هيو ۾ منهنجي ڪا پڇا ڳاڇا ڪئي؟ هن چيس، ها يار، مان تنهنجي پڇا ڪئي، تون اتي به مون کي ياد آهين. چيائين، پوء؟ چيائين، ها پوء ته بس هاڻي هيئن ڪر، مون کي پنهنجو پير ڏيکار. ڪيئن پير ڪيو ڊگهو، جنهن ۾ ڪنڊو لڳل. هن ڇا ڪيو جو اهو کوٽري کوٽري ۽ ان ڪنڊي جو ڇيڙو هن ظاهر ڪيو. ڪنڊي جو ڇيڙو معنيٰ چهنب هن ڪنڊي جي ظاهر ڪري، پوء ڇا ڪيائين جو هيٺ جهڪي پنهنجي ڏندن ۾ پڪڙيائين اهو ڪنڊو. ڏندن ۾ پڪڙي ۽ وٺي جو زور ڏنائين ته ڪنڊو نڪري آيو. ڪنڊو نڪري آيو ۽ شينهن جو سور لهي ويو. شينهن جو سور لهي ويو، شينهن کان تڪليف ختم ٿي. شينهن اٿيو، شينهن ڏاڍو هن جو احسانمند ٿيو. يار توکي شابس آ، مان سڄو سال لوڙيو آ. هن عذاب ۾ اها مون کي خبر هئي ته ڪهڙو عذاب هو، مان پيو چوان ته انهي کان مري وڃان ته اهو ڀلو. هاڻي هيئن ڪر، تو مون تي ڪيو آ هيڏو وڏو ٿورو، هاڻي تون هل منهنجي غار ۾. هتي ويجهو ئي آ منهنجو غار، اتي هل، اتي ڪيترائي عمدا عمدا عجيب هيرا جواهر پيا ٿي، هل ته مان توکي اهي ڏيان، ٻيو ته هاڻي مون وٽ ڪجهه ڪونهي، هل ته مان توکي اهي ڏيان. دل سان لڳس ته ڀڻا ها اتي هيو ته هاڻي ڏکيا ڏينهن ختم ٿيڻ وارا ٿي، اٿندي ئي ڪم ڀلو ٿي ويو. هليو شينهن سان گڏ، ٿورو اڳتي هليا، سامهون شينهن جو غار هجي، شينهن لٿو اندر، شينهن اندر لٿو. هن کي به سڏ ڪيائين. شينهن جو غار به وڏو ٿيندو آهي، شينهن جو وڏو ٿو ٿئي. هن کي به اندر سڏ ڪيائين. ڏسي ته برابر اتي شينهن جي غار ۾ هيرا ۽ جواهر پيا. شينهن چيس، جيڪي کپن ايندا کڻ، منهنجي ڪم جا ڪونهن، جيڪي کپن اهي کڻ. هن شينهن جو چيس، هن ڇا ڪيو جو ميڙ ميڙي اهي سڀ ڪپڙي ۾ ٻڌي. ڪپڙي ۾ ٻڌئين. شينهن چيس، منهنجي ڪم جا ڪونهن، تنهنجي وري به ڪم جا آهن. اهي ڪپڙي ۾ ٻڌئين. نڪتو ٻاهر، شينهن به هن سان گڏ. شينهن کان موڪلايائين. چيائين، بس هاڻي مون کي ڇڏ، مون کي اجازت ڏي. بس تو به وڏو مون تي احسان ڪري ڇڏيو. هاڻي ڇڏ ته مان وڃان پنهنجي ملڪ، منهنجا ٻچا انتظار ۾ هوندا. شينهن کان موڪلائي وري هليو. هلندو هلندو وري اچي انهي نديء تي پهتو. نديء تي پهتو، هيڏي هوڏي ڏٺائين ته واڳون اڃا بيٺو ئي هجي ته اهو واڳون وري ٻاهر نڪتو. واڳون به هن کي ڏسي چيو ته يار لڳي ٿو، تنهنجي منهن مان لڳي ٿو ته مڙئي تنهنجو ڪم ٿي ويو، توکي ڪو آسرو مليو آهي. وڃي پيو ته تنهنجو منهن لٿل هو، هن مهل آيو آهيان ته تنهنجو منهن ئي ٻيو آهي. هل، سٺو ٿيو، پر يار ڀلا مان ياد هيو ۾؟ مان جو هي سور جي ڳالهه ڪئي ۾ ڀلا منهنجي يادگيرو هئي؟ هن چيس ته ها، ياد هئي. چيائين پوء ڏي خبر منهنجو سور ڪيئن ختم ٿيندو، مان ته ڏاڍو پريشان آهيان. هن کي چيائين يار واڳو، تنهنجي پيٽ ۾ هڪڙي وڏي لال آهي. تون پاڻي هڪڙي ڏينهن پيو پين، پاڻي پيئندي تون اڳي ئي وئين. هاڻي هوء هي لال، اها ڳري نٿي. اها ڳري نٿي. انهي جي ڪري ٿو توکي سور ٿئي. هاڻي جي اها ڪڍندين نه ته توکان سور لهي ويندو. هن جو اهو چيس جيئن ماڻهو آت ڏيندا آهن الٽي ڪرڻ جي لاء، تيئن واڳون مٿا هڻي هڻي آت ڏئي ڏئي ۽ اها لال ڪڍي وات مان. جيئن لال هن جي وات مان نڪتي ته واڳون محسوس ڪيو واڳون جو سور به لهي ويو. هن غريب کي چيائين ته ادا هيء لال جيڪا آهي نه ڏاڍي قيمتي اٿئي. هاڻي ٻيو ته مون وٽ ڪجهه ڪونهي، هي جيڪو تو منهنجي لاء ڪري آيو آهين، هي مان توکي پنهنجي پاران انعام ٿو ڏيان. هي منهنجي پاران انعام اٿئي. هن سائين اها لال به قابو کنئي. واڳونء جو به شڪر ادا ڪيائين، ادا ڀلا توکي به شابس هجي، تنهنجو ڪم ڪيم پر تو به ڀلا مون تي ٿورو ڪيو. واڳون کان موڪلائي اڳتي هليو. پر واڳون هن کي وري ساڳو جيئن اڳئين دفعي درياء تي پهچايو هو، پاڻ تي چاڙهي هن کي درياء جي ٻئي ڀر لاٿي. هل هلان هل هلان هاڻي اٺ ڏي پيو وڃي. ٿورو اڳتي آيو، ڏسي ته برابر اٺ بيٺو آهي. اٺ چيس ته يار مان کي مان ته رڳو پئي تو ايڏي نهاريو، تنهنجي واٽ پئي ڏٺم. نصيب جي پٿر جي ڪا توکي خبر پئي؟ منهنجو هي بار ڪيئن لهندو؟ هن چيس ته ها، پڇا ڪئي اٿم، تنهنجو اهو بار لهندو، تنهنجو بار لهندو. چيائين ڪيئن لهندو ٻڌاء، مان ته ساڻو ٿي پيو آهيان، هلي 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 بار کڻي کڻي مان ته ساڻو ٿي پيو آهيان، آرام ئي ڪونهي. هن چيس ته هاڻي هيئن ڪر، تون ويهه. هو ويچارو ويهي ڪونه پيو. هن چيس تون هاڻي ويهه. هن جو چيس ته هو ويٺو. چي هاڻي مان تنهنجو ٿو بار کوليان. اٺ ويٺو، هن ڇا ڪيو جو هن ان تان اهو جيڪي ڳوٿريون ٻڌل هيون، ڳوڻيون ٻڌل هيون، اهي کولي. مضبوط رسن سان ٻڌل هيون، جنهن جي ڪري هن کان ڪرن ئي نه پيون. اهي ڳوٿريون هن لا ڪڍيون. ڳوٿريون جو هن اٺ تان هيٺ لاٿيون ته اٺ ائين ٿڌو ساهه ڪيو، اٿ ساهه ساهه پٽيو. چيائين يار الله توکي خوش ڪري، 12 سالن کان پوء مان هن مهل هلڪو ٿيو آهيان. بيهه ته پڻ مان ڏاڍو ٿڪجي پيو آهيان. ائين ڪري هيئن کاٻي ليٽيو، وري گهڙي رکي وري هيئن ساڄي ليٽيو. چيائين بس هاڻي هاڻي تون ڀلي گهم. اٺ چيس ته نه يار نه نه تو هي مون تي ڪيو آهي هيڏو ٿورو، تو ڪيو آهي مون تي هيڏو احسان، هاڻي هيئن ڪر اهي وري ساڳيون ڳوٿريون کڻ رک منهنجي پٺيء تي، مون کي پنهنجو گهر به ڏيکار، هل ته مان تنهنجي هلي گهر لاء. تو مون تي هيڏو ٿورو ڪيو آهي، مان 12 سال لوڙيو آهي، مان هلي تنهنجي گهر لاهيان، منهنجي ڪهڙي ڪم جون، هتي ڇڏينداسين ته به ڪنهن جي ڪهڙي ڪم جون، ڀلا توکي ته وري به ڪم اينديون. رک منهنجي پٺيء تي، مون کي ڏيکار رستو، مان توسان گڏ هلان، تنهنجي گهر هلي ٿو مان اهي لاهيان، پوء وري ساڳو مان هتي جهنگ ۾ موٽي ايندس، ڀلا پوء هاڻي ته خوشيء سان گذارينس. غريب شخص ائين ڪيو، ساڳو وري اٺ تي ويهي ٻڌئين. اٺ اٿيو، اڳيان هي پويان اٺ، هلندا هلندا اچي ان غريب شخص جي گهر وٽ پهتا. غريب شخص جي گهر وٽ پهتا. غريب شخص اهي جيڪي خرجينون هيون اهي لاهي لاٿيون رکين گهر، اٺ کي موڪل ڏني. اٺ کي چيائين يار هاڻي الله توکي خوش ڪري. مان ته تو تي ڪيو پر تو به ائين سمجهيو ته مون کي ڊاهي ڇڏيو، تو به مون تي ٿورو ڪري ڇڏيو. تو به مون تي ٿورو ڪري ڇڏيو، هاڻي وڃ توکي اجازت آهي. اٺ هن کان موڪلائي اٺ ويو. هي آيو پنهنجي گهر. هن جا زال ۽ ٻار جيڪي هن کي صفا ڄڻ سمجهي ويٺا ته مري ويو. هن کي جو ڏٺن ته ڏاڍا خوش ٿيا، وري جو ڏٺن هيرا جواهر رڳو سون سو اهي به ڏاڍا خوش ٿيا. پوء انهن کي حال احوال ڏنائين، سڄو حال احوال ڏنائين ته مان ويو هوس پنهنجو نصيب ڳولڻ، مان ويو هوس پنهنجو نصيب ڳولڻ، سو مان اتي جو ويس ته اتي ڏسي آيس، اتي مون کي خوشخبري ملي ته منهنجا هاڻي ڏکيا ڏينهن پورا ٿيڻا آهن، سکيا ڏينهن اچڻ وارا آهن. پوء ٻڌائين ته مان شينهن وٽ آيس، شينهن مون کي هي ڏنو. واڳون وٽ آيس، واڳون مون کي هي ڏنو. اٺ هي مون کي ڏنو. برابر هاڻي منهنجا ڏکيا ڏينهن گذري ويا. هاڻي الله خير ڪندو. هاڻي اسان ڪم محنت مزوري هاڻي اسان جيڪا جيڪا ڪئي سي سا ڪئي سي. هن مهل رب گنج ڏئي ڇڏيو آهي. سڄي عمر ويهي کائون ته به ڪونه کٽي. پوء ان غريب کي پئسو جو آيو جام. ڀلي هڪڙي جاء ٺهرائين، ڀلي جاء ٺهرائي. وڏو هڪڙو محل نموني ٺهرائي باقي جيڪي پئسا ڏوڪڙ هيس پنهنجا پٽ جيڪي هيس انهن کي ڪاروبار کولي ڏنائين پاڻ باقي زندگي الله الله ڪري حياتي جا ڏينهن ڏاڍي سکيا گذاريا.